जनाब इब्राहिम अलैहिस्सलाम आंदे ने अपने बाप दे सामने खड़े ने ते बाप मुसलमान नहीं, बाप ईमानदार नहीं, बाप काफर है, बाप मुशरक है, बुत्तां दा पुजारी है, बुत पूजदा भी है, बुत बनांदा भी है ते बुत वेचदा भी है। ते वेख लै फैसलाबादिया नबी ने मुशरक बाप नू किवें बुलाया, नबी ने मुशरक बाप नू किन अलकाबात नाल बुलाया, किन अल्फाज नाल बुलाया है। ओए फैसलाबादिया नौजवाना तुम्ही ते अपने बाप नू बुलाना है, तुम्ही ते बाप नू मुखातिब करना। ओए अब्बा ओए फलानिया तू भी बाप नू बुलाना है। ते नबी इब्राहिम ने भी बाप नू बुलाया। ओए जालिमा ये ओ बाप है जेड़ा मजदूरियां करदा ते तेरे वास्ते, ये ओ बाप है सारा दिन गर्मी विच तांबिया चुकदा ते तेरे वास्ते। ओए नौजवाना ये ओ बाप है सारा दिन रेड़ी धकदा ते तेरे वास्ते। ये ओ बाप है सारा दिन फैसलाबाद शहर दा चक्कर कटदा ते औलाद वास्ते। ए ओ बाप सारा दिन गर्मी अंदर पसीने नाल शराबूर हो जांदा ते तेरे वास्ते। अज तू जवान हो के उसे बाप नू अखां कढना, उसे बाप नू घूरियां पाना, उसे बाप दियां बदतमीजियां करना, उस बाप नाल बेअदबियां करना, उस बाप दियां गुस्ताखियां करना जेड़ा तेनू बाजार ले जांदा सी। उंगली तेरियां जे चीज वाल बाद अंदर जांदी सी, ओ चीज तेरा बाप तेनू पहले लैके दे देंदा सी। ए ओ बाप लोकां दियां झिड़कां भी बर्दाश्त कर लैंदा औलाद वास्ते। अज औलाद जवान हो के ओ बाप नू अखां कड्डे ते गल चंगी ते कोई नहीं ना। असा सुनिया सोशल मीडिया इस बात का गवाह है, कोई नौजवान तेरे मुआशरे अंदर ऐसे ने, कई नौजवान इंजदे ने जेड़े थोड़ी जी गल दी वजह तो अपने सक्के बाप दे सीने विच गोलियां पे मार देने, और निके निके मसलियां दी वजह तो अपने प्योवां दियां गर्दनां ते छुरियां पे चलांदे ने। निके निके मसाइल दी वजह तो मरला जमीन दी वजह तो इस जालिम बाप दे सीने विच गोलियां पे मार दे। सोशल मीडिया गवाह है, जिला शेखुपुरे अंदर एक नौजवान है, घर दे अंदर छोटी जग मसला लड़ाई हो जाती है, ये बाहर चला जाता है, बाहरों पेट्रोल लैके आंदा है, अपने घर विच आंदा है ते मां ते बाप एदा एक वीर किचन विच बैठे ने, चुल्हा जलदा पिया। इस जालम ने इंज पेट्रोल सटिया, उधरों चूल्हा चलदा पिया गैस वाला, एदा जिंदा वीर भी जल गया, एदी मां भी जल गई, एदा जिंदा बाप भी जल के ते राख हो गया। की गुनाह है इस बाप दा, इन्हें तेनू पैदा क्यों कीता? मां दा यही गुनाह, इन्हें तेनू जम्मिया क्यों है? अल्लाह साढ़े नौजवानों नू समझ अता फरमा। ऐ वेख लै बाप मुशरक ते पुत्र रब दा नबी है। ओए बोलो बाप मुशरक ते पुत्र रब दा नबी है, ते किवें बुलाया, किवें आवाज दी है? आंदे नहीं या आबाती। इन्हां लफ्ज़ां ते गौर तुसी कर लिया ना ते अज दे जुमे दा कोई मुल पै जाएगा। की आंदे ने? आंदे नहीं या आबाते, या आबाते, ऐ मेरे अब्बा जी, ऐ मेरे अब्बा जी। अब्बा जी मेरे को ऐसा इलम आ गया है, एदी पैरवी करनी पैनी जे। अब्बा जी वेखिया जे शैतान दे पिछे ना लग्या जे, शैतान दी गल ना मनिया जे। अब्बा जी जेड़े सुनते ही नहीं,
جڑے ویندے ہی نہیں انہاں دی عبادت کیوں کر دے ہو؟ ابا جی مینوں ڈر بڑا ہوندا ہے کتے رحمان دے عذاب وچ گرفتار نہ ہو جاؤ۔ تے باپ مشرک سی نہ بولیا مشرک آندا ہے قال یا ابراہیم لئن لم قرآن میں کولو نہیں بنا کے لے آیا۔ قال یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک وہجرنی ملیا۔ باپ آندا او ابراہیم اگر تو باس نہ آیا تینوں میں پتھر مار مار کے رجم کر دیاں گا، تینوں میں گھروں کٹ دیاں گا، تینوں وطنوں بے وطن کر دیاں گا، تینوں شہروں کٹ دیاں گا، تینوں میں پتھر مار مار کے سنسار کر دیاں گا۔ تے ویکھ لے فیصلہ آبادیا، باپ آندا پتھر ماراں گا، باپ آندا گھروں کٹ دیاں گا، باپ آندا شہروں کٹ دیاں گا۔ تے سن لے جواب رب دے خلیل دا، تو تے باپ نو گالیاں کڈنا ہے تے ادھر باپ آندا میں گھروں کٹاں گا، مشرک ہے نا، آندا میں شہروں کٹاں گا۔ تے سن پتر دا جواب کی آندا ہے قال سلام علیک۔ ویکھ لے نوجوانا، وہ آندا ہے گھروں کٹاں گا، پتر آندا ہے اچھا ابا جی سلام ہوئے۔ وہ آندا ہے پتھر ماراں گا، تے پتر آندا ہے اچھا ابا جی میں چلیا میرا سلام ہے۔ تے فیصلہ آبادیا ویکھ لے مشرک باپ دا احترام کیتا ہے، مشرک باپ دی، تو تے نمازی باپ دی عزت نہیں نہ کردا، تو تے تہجد گزار باپ دی قدر نہیں نہ کردا۔ اے ویکھ لے مشرک باپ دا حیا کیتا ہے تے 80-86 سال عمر ہو گئی رب دے خلیل دی، آندے نے رب حبلی من الصالحین، اللہ پتر دے مینوں نیک دے۔ کی آکھے اللہ پتر دے دے، سارے بولو اللہ پتر دے دے نیک دے۔ فرمایا خلیل جی رب جلیل، فرمایا دعا تیری قبول ہے، اللہ کیویں قبول ہے؟ فرمایا تو نیک منگے ہے، فبشرناہ بغلام حلیم۔ فرمایا خلیلہ تو نیک منگے ہیں، میں تینوں پتر حوصلے والا دے رہے ہاں، تینوں میں پتر بردبار دے رہے ہاں، ایسا حوصلے والا، ایسا بردبار، گلے تے چھری بھی رکھیں گا پیاسی نہیں کرے گا۔ تے پھر رب دے خلیل نے چھری رکھی کے نا، چھری چلائی کے نا، قرآن ہی قرآن، کدی پڑھیا کر قرآن، ٹولے مرثیے نہ پڑھیا کر، ٹولے مرثیے نہ سنیا کر۔ جڑا مولوی تینوں مرثیے سنائے، جڑا مولوی تینوں ٹولے سنائے، باں پھڑ کے ممبر تو تھلے لا دیا کر، انہوں کہے ممبر رسول ایتھے سنانا ہی تے قرآن سنا، انہوں کہے تھے سنانا ہی تے نبی پاک دا فرمان سنا صلی اللہ ہو۔ کیا ماں باپ دی عظمت تے قرآن دی ہیں ایتا موگیاں نے جڑا سی مرثیے پڑھنے نے؟ ماں باپ دی عظمت تے حدیثہ موگیاں نے جڑا سی ٹولے سنائیے؟ اے ویکھ لے قرآن ہی قرآن، آواز ہوندی ہے وَلَمْ سپارہ 23واں سورہ صافات، وَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَىٰ فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانظُرْ مَاذَا تَرَىٰ قَالَ يَا أَبَتِ، لفظ تھے بھی ہوئی آگے ہے، قَالَ يَا أَبَتِ، آنکھو دوسی بھی یا آبت، سارے آنکھو یا آب، قرآن دے قرآن پڑھ لو کی آکھیا قَالَ
کالیا آباد سارے نہیں بولے کالیا آباد جناب خلیل علیہ السلام فرماتے ہیں اوہ پترا 3 دن ہو گئے نے میں خواب آ رہے ہیں میں تیری گردن تے چھری چلا رہے ہیں تے تیرا کی ارادہ ہے تیرا کی پروگرام ہے تے پتر رب نے نیک دیتا ہے حوصلے والا دیتا ہے آندے نے کالیا آباد فعل ما تمر ابا جی جی میں رب دا حکم ہویا ہے کار گزرو اللہ نے جایا انشاءاللہ ما صابرین اللہ نے چاہیا تے میں صبر پان والے ہمیں جو ہو جاواں گا کالیا آباد فعل ما تمر ستجدنی انشاءاللہ من الصابرین اوہ آج ادب کریں گا تے رب دنیا تے تینوں صلہ ضرور دے دے گا ایک کیویں ہو سکتا ہے تو ماں باپ دا تابع دار ہوئے تے تیری اولاد تیرا ادب نہ کرے حضرت جی آج جو بیچنا ہے کل نو کوئی کٹنا پہنا ہے آج تو اپنے باپ دا احترام کیتا میری بہن میری بیٹی آج تو اپنی ماں دا احترام کیتا کل نو تیریاں بیٹیاں تیرا احترام کرن گی تو باپ دا احترام کیتا کل نو تیری اولاد تیری عزت کرے گی اے ویکھ لے دنیا تے رب نے صلہ دیتا ہے کہ نہیں